ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ماۋزۇلار مۇنداق. ئامېرىكا مەتبۇئاتلىرى 2017-يىلنى پەرەز قىلدى. جۇڭگو گۇمران بولىدۇ. جەنۇبىي دېڭىزدا زور ئۇرۇش پارتلايدۇ. ماۋزۇلۇق ماقالە 12-ئاينىڭ 30-كۈنى دوۋيۇ تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2017-يىلى يېتىپ كېلىش پەيتىدە ھەر قايسى ئەل مەتبۇئاتلىرى ئارقا-ئارقىدىن ماقالە ئېلان قىلىپ، 2017-يىلى رايون دائىرىسى ۋە خەلقئارادا قىزىق نۇقتىلار ئۈستىدە توختىلىپ، ھەتتا جۇڭگونىڭ ئەڭ زور سىناققا دۇچ كېلىدىغانلىقىنى قىياس قىلىشتى. ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى جەنۇبىي دېڭىزدا پارتلايدۇ دەپ ھۆكۈم قىلىشتى. 2016-يىلى جاپا-مۇشەققەت ئىچىدە ئۆتۈپ كەتتى. 2017-يىلى بۇنىڭدىن ياخشى بولۇشى مۇمكىنمۇ؟ ئامېرىكىدا نەشر قىلىنىدىغان چىكاگو مۇنبىرى گېزىتى ئوتتۇرىغا قويغان سوئاللار بۇ دۇنياغا يېڭى يىل يېتىپ كېلىشتىن بۇرۇنقى ئەنسىرەشلەرگە ۋەكىللىك قىلالايدۇ. رېفېرېندۇم ئارقىلىق ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كېتىشى، ئامېرىكىدا ترامپ ئەپەندىنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلىنىشى 2016-يىلى ئورتاق تونۇشلار يىمىرىلگەن بىر يىل بولدى دەپ قارالدى. كىشىلەر 2017-يىلى تېخىمۇ كۆپ قارا غازلار پەسلەپ ئۇچۇپ، دۇنياغا تەۋرىنىش، داۋالغۇش ئېلىپ كېلەمدۇ دەپ ئەنسىرەشكە باشلىدى. ھەر قايسى ئەللەر مەتبۇئاتلىرى ئارقا-ئارقىدىن ماقالىلار ئېلان قىلىپ، 2017-يىلدىكى رايون خاراكتېرلىك مەسىلىلەر، خەلقئارا ۋەزىيەت، قىزىق نۇقتىلار، پىرېزىدېنت ترامپنىڭ ئاقسارايغا كىرىشى، فرانسىيەدە چوڭ سايلام، ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كېتىشى قاتارلىق مەسىلىلەر ئۈستىدە توختالدى ۋە تەھلىل قىلدى. ئامېرىكىدا ئىستراتېگىيەلىك قىياس قىلىش شىركىتى ياۋروپا قەدەممۇ قەدەم پارچىلىنىدۇ، ئامېرىكا، جۇڭگو، روسىيە ھەممىسى چوڭ سىناققا دۇچ كېلىدۇ دەپ ھۆكۈم قىلدى. 2017-يىلى دۇنيا ئۇرۇشى پارتلامدۇ؟ پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن ئامېرىكا جۇڭگو قارشىلىشىشى پەيدا بولامدۇ؟ ياۋروپا ئىتتىپاقى يەنە پارچىلىنامدۇ؟ سۈرىيەدە تىنچلىق ئەمەلگە ئاشامدۇ؟ كورېيە يېرىم ئارىلىنىڭ ۋەزىيىتى تەۋرىنىشكە كىرىپ قالدى. چاۋشيەن يادرو قوراللىرىنى تەرەققىي قىلدۇرۇشنى ئىلگىرى سۈرەمدۇ؟ 2017-يىلى قارىغاندا ھېكمەتلەرگە تولۇق بىر يىل بولىدىغاندەك كۆرۈنۈپ تۇرىدۇ. ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى توغرىسىدا قىياسلار 2016-يىلى ئانچە كۆپ ئوتتۇرىغا قويۇلمىدى. ئامېرىكىدا نەشر قىلىنغان پۇقرالار ئارا سوئال-جاۋابلار تور بېتى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى 2017-يىلى جەنۇبىي دېڭىزدا پارتلايدۇ دەپ قىياس قىلدى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: پىرېزىدېنت ترامپ تېخى ۋەزىپىگە ئولتۇرماي تۇرۇپلا جۇڭگونى رەنجىتىپ قويدى. پىرېزىدېنت ترامپ بىلەن پىرېزىدېنت سەي يىڭۋېن تېلېفوندا سۆزلەشكەن چاغدىلا جۇڭگونى ئاللىقاچان قاتتىق غەزەپلەندۈرگەن. جۇڭگو لياۋنىڭ بەلگىلىك ئاۋىئاماتكا بىلەن قوشۇن تۈزۈپ، سەپ تارتىپ، تەيۋەننى ئايلىنىپ ئۆتكەندە، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ خەتىرى زورايدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھەم جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا ھەربىي ئورۇنلاشتۇرۇشنى كۈچەيتتى. بۇ ئىشلار ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىنى تاسادىپىي ۋەقەلەرنىڭ كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىنى، شۇنىڭدىن ئىبارەت مۇمكىنلىكنى ئىلگىرى سۈردى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: پىرېزىدېنت ترامپ جۇڭگونى خاپا قىلىپ قويۇش بىلەنلا، پىرېزىدېنت ئوباما پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى خاپا قىلىشقا باشلىدى. قاراڭا ما گەپنى، ھۆرمەتلىك تۇران ئەپەندى ۋەتەنداشلىرىم، دەيدۇ خەۋەردە. پىرېزىدېنت ترامپ جۇڭگونى خاپا قىلىپ قويۇش بىلەنلا، پىرېزىدېنت ئوباما پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى خاپا قىلىشقا باشلىدى. ئۇ تەھدىت سېلىپ، ئامېرىكا روسىيەگە تور بەت ئۇرۇشى قوزغىشى لازىم، دېدى. دىققەت، تۇران ئەپەندى ھەمدە ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۇ جۈملىلەرگە دىققەت. ئامېرىكا بلۇمبېرگ ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ قەسەم بېرىپ ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن، روسىيە تېخىمۇ تاجاۋۇزچىلىق خاراكتېرىگە ئىگە بولۇپ، بالتىق بويىدىكى ئۈچ دۆلەتكە تاجاۋۇز قىلىپ، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى پارتلىشى مۇمكىن. چىكاگو مۇنبىرى گېزىتى نېمە دەيدۇ؟ بۇ ئۇرۇش جەنۇبىي دېڭىزدا پارتلىشى مۇمكىن دەيدۇ. ئەمدىلىكتە بۇ گېزىت نېمە دەيدۇ؟ بۇ ئۇرۇش، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى بالتىق بويىدىكى ئۈچ دۆلەتكە روسىيەنىڭ تاجاۋۇز قىلىپ كىرىشى بىلەنلا باشلىنىشى مۇمكىن. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: ئۆتكەن بىر نەچچە يىلدا روسىيە بالتىق بويىدىكى قوشنا دۆلەتلەرگە ئىزچىل ئاكتىپ مەيدان قوللاندى. كىشىلەر پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بالتىق بويىدىكى دۆلەتلەرگە تاجاۋۇز قىلىش پىلانىنى تۈزۈپ بولدى، دەپ ئەنسىرەشكە باشلىدى. بلومبېرگ ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى: ھازىر يەنە ئەنسىرەشكە بولىدىغان بىر يېڭى سەۋەب ئوتتۇرىغا چىقتى. پىرېزىدېنت ترامپ قىرىمىيەنىڭ تەۋەلىكى مەسىلىسىدە تەۋرىنىپ قالدى. ئۇ قايسى بىر دۆلەتنى قوغداش ئۈچۈن ئامېرىكىنىڭ روسىيە بىلەن قارشىلاشمايدىغانلىقى توغرىسىدا بېشارەت بەردى. روسىيە بىلەن ياۋروپا چېگرا سۆھبىتى بۇنىڭدىن كېيىن ئوت ئۇچقۇنلىرىنىڭ ئوتتۇرىغا چىقىشىدىن كىشىلەر ئەنسىرەۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن سۆھبەت ئەمەس. روسىيە بىلەن ياۋروپا چېگراسىدا بۇنىڭدىن كېيىن ئوت ئۇچقۇنلىرىنىڭ ئوتتۇرىغا چىقىشىدىن كىشىلەر ئەنسىرەۋاتىدۇ. بوستون يەر شارى گېزىتى مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن روسىيەنىڭ چوڭ دۆلەتلىك ئورنىنى ئەسلىگە كەلتۈرۈشنى قارار قىلدى. بۇ ئالامەتلەردىن قارىغاندا خۇلاسە قىلىشقا بولىدۇكى، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى پارتلاشقا ئۇزاق قالمىدى دەيدۇ گېزىتلەر. ۋەتەنداشلىرىم، يېقىندا ئەلۋەتتە سىلەرگە مەلۇم، پىرېزىدېنت ئوباما تۇيۇقسىزلا روسىيەنى جازالايدىغان بولۇپ قالدى. ئۇنىڭ كەينىدىنلا روسىيە فېدېراتسىيىسىنىڭ 35 نەپەر دىپلوماتىنى ئامېرىكىدىن قوغلاپ چىقاردى. بۇنىڭغا جاۋابەن روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ھەم شۇنداق قىلدى. بۇ تۇيۇقسىز ئۆزگىرىشنى بىز ھازىر تەھلىل قىلىپ يېتەلمەيمىز، تېگىگە يېتەلمەيمىز. لېكىن بىز ئۆتكەندە سىلەرگە لېكسىيە سۆزلىگەندە، پىرېزىدېنت ترامپ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئېلىشقان خەتلىرىنى، تەبرىكنامە، تەبرىك خەتلىرىنى، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى سۆھبەتنىڭ ياكى ئىككى سۆھبەتنىڭ ئەمەس، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ، شەخسىي مۇناسىۋەتنىڭ قويۇقلاشقانلىقىنى سۆزلەپ كەتكەن ئىدۇق. تۇيۇقسىزلا ئامېرىكىدا بۇ خىل، يەنى ۋەزىپىدىن ئايرىلىش ئالدىدا تۇرغان پىرېزىدېنت ئوبامانىڭ بۇ ئىشنى قىلىشى، باشتا گېزىت نېمە دەپ خۇلاسىلاپتۇ؟ پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگونى خاپا قىلىپ قويۇشى ۋە پىرېزىدېنت ئوبامانىڭ روسىيەنى خاپا قىلىپ قويۇشى دەپ ئاپتۇ. بۇ لوگىكىلىق جۈملە ئىكەن، تەھلىل قىلىپ ئالساڭلار بولدى، ۋەتەندىشىم.